سلام حوات أبزاني مات اف ام كلاس مبار بزعبا مينتال تريكس ويد ما نحنقولنا حاجز تزخونو نمبرات بحدا خن عزبينا نقدم بين كنجمر دليل له بزم اوكي تم قدامت كنجمر رمز دلقو تم عسرته نابنت يغريتا مجمرتان تاينا نبل تم ميتيفيكيشن ويد ما ديفيجن ميتيفيكيشن ويد ما ديفيجن زربحو ويد ما زتمغلو ب نسوم تايلنا تم عد عسرته ويد ما 00 دهر حدا دلو 0 مايلتي دهرو ديبلو ويد ما شح بزيم يغن عزب دليل دلو نقدم نايزيم زيم تاي مالتي سكي دهر دا حدا بزيم زربح نمبر دهر دالي انتاي مالتي زربح دهر دا خوينو تا بوينت ناتو تا فيرجيل ني ديمان كلتا غيزي ني ديمان كنت تزحاتنا ب10 ترابحنا ني ديمان حنت غيزي ب100 ترابحنا ني ديمان كلتا غيزي بشح دهر رابحنا ني ديمان 3 غيزي كالن دابلنا كيدنا استمقلت خوينا خاني نصقا مالتي جنتاي مالتي نابنت انتاي كنغبر نخيلنا ابزنا ابنت دهر دا اكس هالينا اكس زربحو 10 مالت تا بوينت انتاي دبلنا دلو نيكس سي دهر زربحو سلادلا اكس تا بوينت ابز سلادلا دهرا حنت بوينت وسخو بلنا له سلازي زيرو هنا تولاينا كلتا بوينت وسخو لنا نير تزخويون كاني كاليت زيرو موسخنا زيرو زنتاي مالتي نابنت اكزامبل كنوسد نخيلنا دايركتلي يقداس اكزامبل دايركتلي توسيدنا اكزامبل نحردا دايركتلي وسيدنا نابنت 0.10 زربحو 10 لنا زنتاي مالتي نحردا إلنا نتا نطبسي حانت غزي نيديا ماناس غروا مغنياتو يرابح سلدلي بايزوي حانت غزي نيديا ماناس غروا بلنا زنتاي مالتي بخاله مالتو 0.17 زربحو 10 حدا نطبي 7 مالتي بلنا له كاليتي اكزامبل كنوسد نخيلنا كاليت خاني نابنت 0.182 زربحو 100 لنا ازنتاي مالتي زربحو سلدو خوني بايزوي نتا نطبسي كلتا غزي ني ديمان كلتا زيرو حساب زالو دير حدا مزغونو انصر تترابيحي تغزر بغزاروسي زيرو خاني دير حدا زلو زيرو بايزوي 100 حجنا بنت كلتا غزي ني ديمان نوسدواتا نطب لنا على تا بوينت بزلا نحدا نسغراينا حدا سغيرالا كاليت سغيرنا يالنا خلت زلنا تطفنا بيلنا حجي تمرسنا ندحرنا بيبنيا انت مالتي 0.82 ميتي 18 كلتا مالتي زي تاب حنقولنا نحزو زلنا اي سالسيتنا ابنتنا موداتا نوسد انتاي بلنا نابنت 6.720 ندحريلنا 0.1 ندحر دايلنا ابزغمي جينا نرابحو نبل حجون تماساسال ابنتنا نوسد انتا نقبرينا 0 سلدو خونه اتي بوينت باي زوي 0 بمعربينا هاجرات بي اس اي خاني اكس نقبرالنا صقم يولن ترارادينا لنا نسو حجنتاينا نقبر تا بوينت دهر شدش عدلا بشح رابحو قبل بلنا شحكا 3 دلون فيتنا سلازي نتا بوينت 3 غزي نيدي ما نسكر هذا كلتا 3 سلازي انت مالتي زي تنانا مرسي 6.700 كلتا 20 كلتان مالتي 6.720 زربحو بشع مالتي ازيا تاناي ميتيفيكيشن يا ندحر تاناي ديفيجن ابنت كنريا فتينا تاناي ديفيجن ابنت كا دايركت لسان تايات بلنا اكس زتمقلون 10 ندحر دايلنا نتا بوينت سي نتا بوينت هجن ابنت اكس ابز ندحر داهالي تا بوينت خابز ندحر داهاليا نساني تصقا مطنتنا اكس زترابهم ب10 تترابيهم حنت غزي هنكيدنا ب100 تترابيهم كلتا غزي اكس ترا ندابلنا كيدنا نساون دايركتنا بابنت اتنا هايش اكزامبل نبل بمجمرتا انت كتلونا تخيليا نتا نابنت 16 تقدامي تابنت وسنيا نوستاينا 0.17 زت مقلون 10 نبل
እንታይ ብለና ኣሎ እታ ኣብዚኣ ዝበለና ነታ ዝተመቕሎ ስለ ዝኾነ ነታ ነጥቢ ንኢድ ፀጋም ክንወስዳ ኢና መጠንቲ ዜሮ ደለና ብዘይ ስለዚ ኣብዚኣ ሓንቲ ዜሮ ኣለሃና ብ10 ራብሖ ስለ ዝበለና እታ ነጥቢ ዘላ ንኢድ ፀጋም ናብዚ ክንወስዳ ኢና እዚ እንታይ ማለት እዩ ንኢድ ፀጋም ክንወስዳ ከለና ከዓኒ ዜሮ መሊእና ነጥቢ ሽዑ ከም ብሓድሽ ከነንብባ ኢና ካብ ጀሚርና እንድሕር ኣንቢብናያ 0.017 ኣለና ማለት እዩ ክንመቅል ኮልና ማለት እዩ እንድሕር ኣብ ካልኩሌተር ሃሪምናያ ስለምርጋፅ ከዓኒ 0.17 ዝረብሖ ዝተመቕሎ ይቕረይታ 0.17 ዝተመቕሎ ን10 እንድሕር ጌርና ተገምፂሉ 0 ኢልና ኣሎ ማለት እዩ ኦኬ እዚ ኸበለና ንሕና ከዓ እንታይ ንገብርና ነታ ካልኢት ኣብነት ምፍትና ኢና እታ ካልኢት እንታይ ነይራ ንኣብነት 182 ዝተመቕሎ ን100 ንበል ኣብዚ ሕጂ እንታይ ክንገብር ንኽእል ኢና ዝተመቕሎ ስለ ዝኾነ ዳይሬክት ተመሳሳሊ ፕሮሰስ ክንወስድ ኢና እምበኣርከስ እታ ነጥቢ ኣብዚኣ ደላ ሕጂ ካብኣ ንኢድ ፀጋም ክልተ ክንከይድና ዝተመቕሎ ስለ ዝኾነ ብምንታይ ክልተ እንተሕርልና ከዓ 2 0 ስለ ደለና 100 ስለ ዝኾነ 1 2 እዚ ከዓ እንታይ መልሲ ይበና ኣሎ እምበኣር 182 ዝተመቕሎ ን100 1.82 ይድበና ብለና ኣሎ ሰልሰይቲ ኣብነት እንድሕር ዳኣ ተዓዚብና ሰልሰይቲ ኣብነት ንኣብነት 6.722 ዝተመቕሎ ን1000 ይብለና ኣሎ ኣብዚ ሕጂ እንታይ ይብለና ኣሎ መቐልዎ ብ3-0 ብ1000 ማለት እዩ እታ ፖይንት ኸበያላ እንድሕር ኢልና እታ ፖይንት ኣብዚኣ ደላ ሕጂ ተመቕሎ ስለ ዝኾነ ከዓ ፀጋም ከም ንኸይድ ንፈልጥ ኢና ማለት ናብዚ ሕጂ እንታይ ኢና ንገብር ንሕና ነታ ነጥቢ ካብዚኣ 1 2 3 መጠንቲ 0 ደለና ማለት እዩ ስለዚ እዚኣ እንታይ ትበና 6.722 ትበና ማለት እዩ እዚ እቲ ናይ ብ10 ክነራብሕን ክንመቀል እንኮልና ማለት ብ10 ጥራይ ደይኮነ ጉጅለ ናይ 10 100 100,000 10,000 100,000 ገለ እንዳበልና ክንከይድ ኮልና ከምኡውን ካልእ ኣገዳሲ እንታይ ኣሎ እስኪ ንኣብነት ኦኬ ነዚኣ ክንዓፅዋ ኢና ባይዘወይ ምክንያቱ ሓደ ጉጅለ ስለ ዝኾነ ይቕሬታ ክንዓፅዋ ደይኮና ነዚኣ ዓፂና ኣለና ምክንያቱ እዚ ተሓደር ዓይነት ኣረባብሓ ስለ ዝነበረ ንሕና ቀፂልና እንታይ ክንብል ኢና ንሱ ጥራይ ደይኮነ እንታይ ብለና ሓደ ግዜ ኦኬ ብካልእ መገዲ ንወስዳ ኢና ንኣብነት እንድሕር ዳኣ ከምዚ ወሲድና እንታይ ብለና ብ01 ይቕሬታ ብ0.1 ከምኡውን ብ0 ዋይዛ ቨርጊል እዚኣ ብ0.01 ብ0.001 እቲ ኮንሰፕት ተረዲእኩም ኣሎ መጠን ከነራብሕ ከለና ከም ንኣብነት ኤክስ እንድሕር ዳኣ ንኣብነት ኣብዚ እንድሕር ኤክስ ዝረብሖ 0.1 እንድሕር ዳኣ ኢልና እዚ ተመሳሳሊ 0.1 ክንብል ከለኹ ኤክስ ዝረብሖ 0.1 እንድሕር ኢለ እዚ ተመሳሳሊ ኤክስ ዝተመቕሎ ን10 ከም ዝበልኩ ማለት እዩ እሱ ከዓ እንታይ ማለት እዩ ድሕር ዳኣ ከምኡ እውን ሕጂ ኤክስ ዝረብሖ 0.01 እንድሕር ኢለ ኤክስ ተመቕሎ ን100 ማለት እዩ ይብለና ኣብዚ ሕጂ ዝተወሰኑ ኣብነት ክንወስድ ንኽእል ኢና ማለት ከም ንኣብነት እንተየና ትተኢልና ኤግዛምፕል ክንብል ኢና ንኣብነት 0.17 ኩሉ ግዜ ክንወስድ ኢና 0.17 ይቕሬታ ዝረብሖ ብ01 ብ0.1 እንድሕር ዳኣ ኢልና ሕጂ እዚ እንታይ ማለት እዩ ኦኬ 0.17 ዝተመቕሎ ን10 ማለት እዩ እዚኣ ኸ ርኢናያ ማለት ኣብዛ ሓለፈ ርኢናያ ኣብዚ ርኢናያ ነርና እንታይ ሂባና ነይራ ኣብ ነፍሲ ወከፍ ክንመቀል ከለና ሲ እንድሕር ዳኣ ንመቀል ሃሊና ንኢድ ፀጋም ኢና ንኸይድ እዚ ማለት ከዓ እንታይ ማለት እዩ ንኢድ ፀጋም ነታ ነጥቢ ንኢድ ፀጋም ነስግራ ካብዚ ናብዚ ክነስግራ ኢና እዚ ከዓኒ 0.017 ይበና እንድሕር ቀፂልና ካልአይቲ ኣብነት ርኢና እታ ካልአይቲ ኣብነት ንወስዳ እታ 0.182 ትብል እያ ንሳ ዝረብሖ ብ0.01 እንድሕር ጌርናያ እዚ እንታይ ማለት እዩ ኦኬ
دحر زيرو زلو قصر خندريمينا كلتهم نسم كاني انتي مالتين بعرسك زيرو كم 180 كلتن زتا مغلو نميت مالتي مانيات قلت قصر سلادلو عنتا حدا قصر نيرنا عسرتيلنا قلت قصري مالت اتمتن زيروينا دحر حدا نوسخلو دحر نطب زلو قصر وصيرنا احنا قد منصر 00 نوسخلو خندت قصر مالتي اذا كان انتي مالتي باركس نتا نطب استمغلو سلادخنا نيت صغام كلتا غيزا خنسغراينا ميت سلادلنا از مالتي እዚ ማለት 0.00 180 كلتن مالتي سلسيتا ابنت نوسد سوسان 4 زربحو ب 0.00 حدا لنا نبل حجي اذا انتي كنبلنا بار سوسان 4 زتمغلو ن0 ن حدش مالتي معناته سلسته قصر لو دحريتا نطبي اذا كان انتي مالتي اب استمقلو استعزمنا مالتي نتا نطبي نستمقلو حساب زغونه سلسته غزي نيصقام كنا زراينا زخاني سلسته زيرو باي كابتن نطبي تبغيسنا مانن براينا 1 2 3 باركس اب زيرو نوصينا سمات كا 0.4 مالتي اوكي ازي اب ميتيفيكيشن اب ديفيجن كده انتي دبنا دحريلنا نعملت اكس زتمقلو ن 0.1 اندحر داهالي از باي ذا واي اكس زتمقلو ن 0.1 اندحر داهالي እዚ ልክዕ ከም ዝረብሖ ጌርና ንወስዶ ንኽእልና ይብለና እንታይ ማለት እዩ እዚ ኤክስ ዝረብሖ 10 ብኡ መፀር እውን ንኣብነት ሕጂ ካልእ ክንቀይርና እንታይ ማለት እዩ እዚ ኣቐዲምና በኣ ስለ ዝሰራሕና ኤክስ ዝተመቕሎ ን100 እንድሕር ደኣሃሊ እምበር እዚስ ኤክስ ዝረብሖ 100 ማለት እዩ ይብለና ኣብነት እንድሕር ደኣ ንዕኡ ክንሰርሕ ደሊና ንሕና ከዓኒ ኤግዛምፕል እንታይ ክንብልና ኣብዚ ኤግዛምፕል ከዓኒ 0.17 ዝተመቕሎ ን 0.1 ኣብዚ ሕጂ እንታይ ማለት እዩ ኢልና ድሕሪ ነጥቢ ዘሎ ቁፅሪ ንሪኦ ሓደ ናምበር ጥራይ ደሎ ስለዚ ብ10 ክነራብሖ ኢና ዝተመቕሎ ስለ ደሎ ኣንጻር ናይቲ ሳይን ክንወስድ ኢና እንታይ ማለት እዩ 0.17 ክንወስዶ ኢና ከም ዘለዎ ሽዑ ነታ ሳይን ናብዚ ገምጢልና ክነብራ ኢና ዝተመቕሎ ነበረ ዝረብሖ ጌርና ያልና ሽዑ ኣብዚ ከዓ ድሕሪ ነጥቢ ዘሎ ቁፅሪ ቆፂርና ሓደ ስለ ዝኾነ ብ10 ክነራብሓ ኢና እዚ ማለት እንታይ ማለት እዩ ነታ ነጥቢ ኣብዚ ዘላ ናብዚ ክነስግራ ኢና እዚ ማለት እንታይ ማለት እዩ 1.7 ምስለ ምልማት ካልኣይቲ ኣብነት ንተዓዘብ ኣብዚ እንታይ ኣለና 0.182 ኣለና ዝረብሖ ብ0.01 ኣብዚ ሕጂ እንታይ ክንገብር ንኽእል ኦሬዲ ነታ 0.182 ክንወስዳ ኢና ከም ዘላታ 0.182 ሽዑ ነዛ ባይዘዊ ኣብዚ ዝተመቕሎ እዩ ደለና ነዛ ዝተመቕሎ ከዓ ዝረብሖ ክንቀይራ ኢና ነዚያ ማለት እዩ ቀፂልና ድሕሪ ነጥቢ ዘለዎ ቁፅሪ ነቲ ዝምቃል ዘሎ ኣካል ድሕሪ ነጥቢ ዘለዎ ቁፅሪ ክንፈቕዶም ኢና እምበር ክልተ ቁፅሪ ኣለውና ክልተ ቁፅሪ ተልዮምና ከዓ ብ100 ነራብሖ ምክንያቱ ሓደ ቁፅሪ ብ10 ኢልና ክልተ ቁፅሪ ብ100 ከምኡ ዳልና ኢና ንኸይ ሰለስተ ቁፅሪ ከዓ ብሽሕ ስለዚ ኣብዚ እንታይ ማለት እዩ እዚ ከዓኒ ከምቲ ኣቐድማ ኣቢልና ዝረኣናዮ ኣብ ናይ ዲቪዥን ትሪክስ ሓገዝቲ ነገራት ብ100 እንድሕር ዳኣ ነርብሕ ኣለና ባይዘወይ ሓደ ድሕሪ 0 ደለዉ ነታ ነጥቢ ንኢድያማን ክነስግራ ኢና 1 2 ስጌርና ኣለና ምክንያቱ እቲ ዝረብሖ 100 ስለ ዝኾነት እዚ ማለት እንታይ ማለት እዩ 18.2 ሳልሰይቲ ኣብነት ንተዓዘብ 6.722 ኣለና ንሱ ዝተመቕሎ ን0.001 ኦኬ እዚ ብሓንጎልና ኣዝያድ ካብ ምኸውን ይኽእል እዩ እንድሕር ብከምዚ ፕሮሰስ ንጥቀመሉ ዘለና ሰሪሕናያ ግን ንኣብነት 6.722 ዝተመቕሎ ዝነበረ ዝረብሖ ክንቀይሮ ኢና እቲ ድሕሪ ነጥቢ ዘለዎ ቁፅሪ ክንቆፅር ኢና ኣብዚ 3 ኣለውና ስለዚ 3 እንድሕር ኣለውና 3 ቁፅሪ ክሓቆም ትኽእል ከዓኒ 1,000 እዩ ማለት 1 እንድሕር ብድሕሪኡ 0 ከዓኒ ስለዚ እንታይ ክንብል ኢና ኣብዚ ምክንያቱ እንታይ ኢና 1,000 መንበር ኢና ባይዘወይ ነታ ነጥቢ ኢና ሕጂ እውን ንኢድየማን ነስግራ ደለና 1 2 3 1,000 ኣንቢርና ኣለና ማለት እዩ ኣብ ናይ ዲቪዥን ትሪክስ ከዓ ዝተዓዘብናዮ ዝረብሖ 1,000 እንድሕር ንኣብነት ክንገብር ደሊና
نتانت بين إيديمان زربح سلة دخانة سلسة جدي نسكرا كلتا سلسة إذا مالت كأنتي مالتي شدشة نتسو عتميتين إسران كلتن زربح شة مالت شدشة شحن شو عتميتين كلتا مالتي بلنا باركس زيتي ناي 0.001 10 ميت شح مالت تي 0 حدا نزحقف سيستم ويدما ميثود نحنقولنا خجزنا دخول طبابي نيرو أبز متسكالس كلاس بزعبا خلاص نسبينا